الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم الله أكبر
صدقے میں تیرے باغ تو کیا لائے ہیں بن پھول، صدقے میں تیرے باغ تو کیا لائے ہیں بن پھول، اس غنچہ دل کو بھی تو ایماں ہو کے بن پھول، اس غنچہ دل کو بھی تو ایماں ہو کے بن پھول، لب پھول دہن پھول زخم پھول بدن پھول، سر تاب قدم ہے تنے سلطان زمن پھول، دن کا بھی ہمارے تو ہلائے نہیں ملتا، دن کا بھی ہمارے تو ہلائے نہیں ملتا، تم چاہو تو ہو جائے ابھی
آدم عليه السلام الذي ينادي البشر جميع الأيام يصلون صلاتهم وسيكونوا dalla sua lingua giuro che non è un credente. এই কারণ সমস্ত মানব জাহানের কল্যাণের জন্য ওই লোক মুসলমান না, সঠিক মুসলমান না, যিনি ত্যাগ ভরে খেয়ে রাখলেন। الله أكبر الحمد لله رب العالمين الله أكبر الحمد لله رب العالمين Oh!